سورة العلق مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم اقرأ باسم اقرأ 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 باسم ربك الذي بك الذي خلق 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 الإنسان الإنسان من علق. مشتاق اقرأ وربك ربك الأكرم. الأكرم. کاف کو باریک کریں اور را کو موٹا کریں. اکرم. کاف باریک ایسے ہوگا کہ منہ کو نارمل انداز میں کھولیں، نہ تو زیادہ اس کو گول کریں اور نہ زیادہ منہ کو بند کریں، بلکہ نارمل انداز میں منہ کو کھولیں. اکرم. أكرم الذي الذي علم علم بالقلم. بالقلم علم علم الإنسان الإنسان إنسان. إنسان اخفا ٹھیک سے کریں، زبان کسی جگہ پر بھی نہیں لگنی چاہیے اور ناک میں 1 سیکنڈ تک آواز ناک میں جانی چاہیے. انسان. إنسان ما لم يعلم ما لم يعلم كلا إن كلا يعلم إن إن الإنسان الإنسان ليطغى أن رآه رآه استغنى. استغنى. استغنى إن
إلى ربك إلى ربك الرجعى الرجعى. أرأيت الذي ينهى أرأيت الذي ينهى عبدا إذا صلى عبدا إذا صلى أرأيت إن كان أرأيت إن كان إن كان إن كان على الهدى على الهدى